بىر چەت ئەللىك بىلەن بولغان قىسقىچە سۆھبەت. ئاپتورى: ئابدۇرېھىم غېنى. يالغۇز كىشىلىك نامايىش جەريانىدا ھەر خىل سوئاللارغا دۇچ كەلدىم. بۇ سوئال مېنى خېلىلا ئويلاندۇردى. بىر چەت ئەللىك شۇنداق سورىدى: «ۋاڭ جىن سىلەرنىڭ ۋەتەنگە بېسىپ كىرگەندە، ئۇيغۇرلارنى قارا قويۇق قىرغىن قىپتىكەن. ھەتتا يىغلاۋاتقان كىچىك بالىمۇ ۋاڭ جىننىڭ ئىسمىنى ئاڭلىسا، يىغىسىدىن توختاپ قالىدىكەن. ۋاڭ جىن قەشقەرگە كەلگەندە، مەسچىتلەرنى ئۇيغۇرلارغا چېقىشقا مەجبۇرلاپ، قېنى، سەن ئىبادەت قىلىۋاتقان خۇدايىڭنى چاقىرە، ساڭا ياردەم قىلامدۇ؟ چاقە مەسچىتىڭنى دېسە، ھېچ قارشىلىق قىلماي، مەسچىتلىرىڭلارنى ئۆز قولۇڭلار بىلەن ئۆزەڭلار چېقىپتىكەنسىلەر. بۇنى قانداق چۈشەندۈرسە؟ ئۇيغۇرلار ئۆزەڭلارنى ئىخلاسمەن مۇسۇلمان دەپ ئويلايسىلەر-يۇ، ئەمما مۇقەددەس دىنىڭلار، غۇرۇرۇڭلار دەپسەندە قىلىنسا، ھەتتا ئۆزەڭلار ئىبادەت قىلىۋاتقان مۇقەددەس مەسچىتنى چېقىشقا مەجبۇر قىلىنىۋاتسا، شۇ مەسچىتنى چېقىشقا قولغا تۇتقۇزۇپ قويغان ئەسۋاب بىلەن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ، ھەي كاپىر، سەن نېمە دەۋاتسەن؟ دەپ قارشىلىق بىلدۈرمەپتىكەنسىلەر. سىلەردە قارشىلىق قىلىش روھى بارمۇ يوق؟ زۇلۇمغا ئۇچرىغىنىڭلاردا، دىنىڭلار، غۇرۇرۇڭلار دەپسەندە قىلىنغاندا، قارشىلىق قىلىپ ئۆلۈپ كەتسەڭلار، بۇنىڭ نەقەدەر شەرەپلىك ئۆلۈم ئىكەنلىكىنى بىلمەمسىلەر؟ سىلەر دىنىڭلارنىمۇ ياخشى بىلمەيدىكەنسىلەر. بەدەل تۆلەشنىڭ نېمىلىكىنى تېخىمۇ بىلمەيدىكەنسىلەر. شۇڭا ساڭا تەۋسىيەم، مۇستەملىكىدە قالغان مىللەتنىڭ مۇستەقىللىققا قانداق ئېرىشكەنلىكىنى، قانداق بەدەللەرنى تۆلىگەنلىكى ھەققىدە كۆپرەك ئىزدەن. مۇستەقىللىق قۇرۇق شوئارغا، ئارزۇ-ھەۋەسلەرگە، ھاياجانغا كېلىدىغان نەرسە ئەمەس. بەلكى ئادالەت، ھەققانىيەت ئۈچۈن زۇلۇمغا قارشى ئىزچىل تۆلىگەن بەدەلگە كېلىدۇ، دەيدۇ. ئاتا-ئانىسىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىز-دېرىكىنى قىلالمىغان باشقا ئۇيغۇرلار نېمە ئۈچۈن ئەمەلىي ھەرىكەتكە ئۆتۈپ، ساڭا ئوخشاش قولىدىن كېلىدىغان ھېچنېمە تەلەپ قىلمايدىغان بىر ئىشنى ئەركىن دۆلەتتە قىلالمايدۇ؟ نېمە ئۈچۈن خىتايلارنى جازا لاگېرىدا بىگۇناھ يېتىۋاتقان ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ رەسىملىرىنى كۆتۈرۈپ، ئۆز دۆلىتىدىكى پارلامېنت بىناسىنىڭ ئالدىغا كېلىپ، كۈنلەپ، ئايلاپ، تىنچ شەكىللىك نامايىش قىلىپ، شۇ دۆلەتتىكى خەلقنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشكە، چوڭ-چوڭ ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشمايدۇ؟ قارىغىنە، بۇ دەرەخكە چاپلانغان يوقاپ كەتكەن مۈشۈك ئىزدەش ئېلانىغا. مۈشۈك ھەققىدە شۇ قەدەر تەپسىلىي مەلۇمات بار. سىلەر ئىز-دېرىكىنى قىلالمىغان ئۆز ئاتا-ئاناڭلارنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىڭلارغا ئىگە چىقىپ، مۈشۈك ئىزدىگەنچىلىك ئىز-دېرىكىنى قىلمىساڭلار، ئاتا-ئاناڭلارنىڭ سىلەرگە بەرگەن ھەققىنى قانداق ئادا قىلىسىلەر؟ ھەتتا ئۇيغۇرلار سىلەرگە زۇلۇم قىلىۋاتقان خىتايلارغا قارشى ھەرىكەتكە ئۆتمەي، سىلەر بىلەن قىلچە مۇناسىۋىتى بولمىغان ئىراقتىكى ئىسلام دۆلىتىگە، سۈرىيەگە بېرىپ ئۇرۇش قىلىسىلەر. سىلەرنىڭ دىنىڭلاردا كىم زۇلۇم قىلسا، شۇنىڭدىن قىساس ئېلىڭلار دەپ تۇرسا، سىلەرگە زۇلۇممۇ قىلمىغان، ھەتتا سىلەر ئۈچۈن بىر ئېغىزمۇ ئاخبارات ۋاسىتىلىرىدا سىلەرنىڭ بېشىڭلارغا كەلگەن زۇلۇمى دۇنياغا ئاڭلاتمىغان ئەرەبلەرگە نەقەدەر ئەمەلىي ھەرىكىتىڭلار بىلەن ياردەم قىلىپ، ئۆزۈڭلارنى خەلقئاراغا تېررورىست دەپ باھانە بوپ بېرىشكە سەۋەب بولىدىكەنسىلەر. سىلەردە سىياسىي كاللا بىلەن ئىش قىلىدىغان، دۇنيانىڭ سىياسىي ۋەزىيىتىنى ياخشى چۈشىنىدىغان، ئۇيغۇر دەۋاسىنى خەلقئارانىڭ سىياسىي ئاتموسفېراسىغا ماسلاشتۇرۇپ ئېلىپ بارىدىغان لىدېرلار يوقمۇ؟ دەپ سوئاللارنى ياغدۇرۇۋەتتى. بۇ قىسقىچە سۆھبەت ماڭا نىسبەتەن بىر تەربىيەۋى ئەھمىيىتى بار دەرس بولدى. نۇرغۇن مەسىلىلەرنى ھېس قىلدۇردى ھەم بۇ ھەقتە تەپسىلىي، سوغۇققانلىق بىلەن ئويلىنىشقا مەجبۇر قىلدۇردى. ھەتتا يالغۇز كىشىلىك نامايىشنى داۋاملىق قىلىشتىكى ئىرادەمنى كۈچەيتتى. بۇرۇن چەت ئەللىكلەر بىزنى چۈشەنمەيدۇ دەپ ئويلايتتىم. ئەسلىدە بىز ئۆزىمىزنى ئۆزىمىز چۈشەنمەيدىكەنمىز. چەت ئەللىكلەر بىزنى خېلى ئوبدان چۈشىنىدىكەن. ئۇيغۇر ھەققىدە خېلى مەلۇماتى باركەن. مۇشۇنداق بىزنىڭ تارىخىمىزدىكى ئىشلارنى بىلىدىغان چەت ئەللىك بىزنىڭ ھازىرقى چەت ئەلدىكى تەشكىلاتلار ئوتتۇرىسىدىكى زىددىيەتتىن كېلىپ چىققان رەسۋاچىلىقلارنى بىلمەي قالامدا؟ سۆزلىسەم گەپ تولا. شۇڭا نامايىشنى يالغۇز قىلسا، ھېس قىلغان ئىشلار كۆپ بولىدىكەن. نۇرغۇن ئادەملەر بىلەن ھەمسۆھبەت بولىدىكەنمەن. شۇڭا ئىزچىل داۋاملاشتۇرۇش قارارىغا كەلگىلى خېلى بولدى. قېنى، توردىكى يازمىلىرى ئارقىلىق ۋەتەن، مىللەتنى قۇتقۇزماقچى بولغان قېرىنداشلىرىمىز قاچانغىچە ئاتا-ئانىسىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ، ئەمەلىي ھەرىكەتكە ئۆتمەي، يەنىلا بىر-بىرىدىن قۇسۇر تېپىپ، ئاق تاغلىق، قارا تاغلىق بولۇپ، زېھنىنى، مەنىۋى ئېنېرگىيەسىنى خىتاي تاجاۋۇزچىلىرىغا قاراتماي، ئۆزئارا بىر-بىرىگە قارىتىۋاتقان قېرىنداشلار بۇنىڭغا نېمە دەيدىكىن؟ زۇلۇمنى ئۇيغۇرغا ئاڭلىتىشتىن چەت ئەللىكلەرگە ئاڭلىتىدىغان ئەمەلىي ھەرىكەتكە ئۆتەيلى. ھەممىمىزنىڭ كەمچىلىكىمىز بار. كەمچىلىكىمىزنى كۆرمەي، ئارتۇقچىلىقىمىزنى كۆرەيلى. نېمىشقا خىتايدىن بىر نەرسىلەرنى قىزغىنالمايمىز، تالاشمايمىز؟ ئەمما ئۆز قېرىنداشلىرىمىز بىلەن كىچىككىنە بىر ئىشتا كېلىشەلمەي قالساق، قىزغىنىپ، بىر-بىرىمىزنىڭ ئەيىبىنى ئېچىپ، تىل-ئاھانەت ياغدۇرىمىز. كىچىككىنە ئەمەلىي مىسال. ئاتا-ئانىمىزدىن مىراس قالغان زېمىننى ئۆز ئاكا-ئۇكىلىرىمىزدىن، ئاچا-سىڭىللىرىمىزدىن تالىشىپ، تام چاقسا، بىر غېرىشمۇ كەلمەيدىغان يەرنىڭ داۋاسىنى قىلىپ، سوتمۇ سوت ئەرز قىلىپ، ئۆمۈر بويى زىددىيەتلىشىپ، گەپ قىلىشماي، ھەتتا توي-تۆكۈن، ئۆلۈم-يېتىم ئىشلىرىغىمۇ بارمايمىز. لېكىن خىتايلار شۇنچە مۇنبەت زېمىنىمىزنى بېسىۋالسا، زېمىنىمىزدىن ھەيدەپ چىقىرىۋاتسا، كارىمىز يوق. مېنىڭ بېشىمغا كەلمىگەندىكىن دەپ، ئەمدىچۇ پۈتۈن مىللەتنىڭ بېشىغا كەلدى. ئويغىنايلى، قېرىنداشلار. ئىتتىپاقلىشايلى. پۈتۈن زېھنىمىزنى خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارىتىپ، جازا لاگېرلىرىدا ئىڭراۋاتقان مىللىتىمىزنىڭ ئاھۇ-زارىنى دۇنياغا ئاڭلىتىپ، جازا لاگېرىنى تاقاشقا دۇنيانى ھەرىكەتكە كەلتۈرەيلى.